Kemudian Selat Hormuz itu, jujur, Selat Hormuz itu sama Iran, bukan. Iran itu hanya mengancam lewat suara. Kalau lo lewat, lo bom, gitu kan? Tapi apa yang membuat 2.000 kapal tidak bisa masuk Berhenti, ya. dan 1.000 kapal udah masuk di sana? Apa yang buat berhenti? Karena Lloyd of London mencabut semua asuransinya, dia nggak mau ada asuransi. Karena nggak bisa bayangin, gue nggak bisa tahan kalau dibom. Nah, siapa yang berencana, bro? Kalau lu punya tanker lu nggak di cover asuransi, mana berani jalan? Jadi saat ini ada 50.000 orang di tengah teluk Persia dan Oman tadi, terkatung-katung bingung. Dia cuma tiap hari ngeliatin roketnya tembak-tembakan, bener nggak? بعد از 47 سال بالاخره ما رو مجبور کردن که اقتدار خودمون رو برای منطقه، برای این آبراه، برای این تنگه هرمز نشون بدیم و به دنیا بدیم. باورشون شاید نمیشد. فکر میکردن که ایران بلوف میزنه، فکر میکردن که ایران جرأت چنین کاری نداره، ولی ما با قدرت این کارو کردیم و تمام توان خودشون رو بسیج کردن که این کار رو متوقف بکنن و نتونستن. حتی متوسل شدن به کشورهای دیگه، حتی متوسل به کسانی که خودشون دشمن میشمارن، متوسل شدن که بیان کمک بکنید این آبراه رو باز بکنید. و خب هیچ کم استقبال نکرد، چون اصلا شدنی نیست. وقتی ناوگان خود آمریکا جرئت نمیکنه به این تنگه وارد بشه، چطور توقع دارن ناوگان کشورهای دیگه، نیروهای دریایی کشورهای دیگه نزدیک بشن؟ و ما به همه کشورها اخطار دادیم که اگر نیروهای مسلح اونها وارد این حوزه بشن، تنش رو بیشتر خواهند کرد، منطقه رو با مشکلات پیچیده‌تری مواجه خواهند کرد و حل مشکل تنگه هرمز هم پیچیده‌تر خواهد شد.